مینڈھی ہے نا جیڑھا لفظ، اے ہندو لفظ ہے۔ مینڈھی تہاݙے پاسے کھلیندن؟ ہاں، دڳی رکھو۔ ہاں، چنی چا پوائی کنوار کوں تاں پورے ترائے ݙینہہ کنوار کہیں کوں متھے نہیں لا سڳدی، قہر وات ہوندی ہے۔ حتیٰ کہ او واش روم جو ونڄے، پہلے کیا کریندن؟ پردہ کرویندن گھر دا سارا، بھئی کیا کرو، کنوار واش روم ویندی پئی۔ سمجھ آئی ہے کائنا؟ اے مینڈھی گڑکا، اے پاکستان بݨݨ کنے پہلے جیلے برصغیر پاک و ہند ہکو ہا، اے تاں کراڑیں دا رواج ہے۔ تساں آکھیے دین ہے، تہاکوں کہیں ڳالھ ݙسی کائنی۔ ولا جیڑھے ویلے وت ہک ݙو راتیں پہلے، ولا پچھے کیا کریسن، گھوٹ صاحب کوں سݙیسن دھیتے در تے، ولا اوکوں چنی پویسن۔ ݙٹھی وے کݙیں چنی؟ پویندے رہندے ہو، گھوٹ کوں چنی، بوچھݨی رتی۔ چنی پوا کے کیا آکھݨ چاہندے ہو؟ بھئی ساری زندگی ایویں رن بݨیا رہویں۔ خبردار جے آواز چاتی تاں۔ سمجھ آئی؟ اے چنی پا تے خبردار ایویں بے غیرت بݨیا رہویں۔ اوئے چنیاں منیاں مینڈھیاں تے، اے ڳنڈھیں تے، نیندراں تے، اے بیار، انہیں تباہ و برباد کر ݙتے۔ وݙے وݙے شریف آدمی ہن جیڑھے اپݨے ٻالیں کوں پرنا نہیں سڳدے۔ بس پتہ تاں لڳے، ایں پتہ لڳݨ اچ بیچارے مر ڳئے، خودکشی کر ڳئے، مر ڳئے۔ سادے کرو نکاح، شادیاں سادیاں کرو۔ جیویں نبی پاک اپݨی دھی پرنائی ہئی فاطمۃ الزہرا رضی اللہ عنہا، جیویں نبی کریم دے دور اچ نکاح تھیندے ہن، کیا ہی